آسف، أحسن باكستاني عندنا سعودية ما شاء الله. سوي سلام باكستان. ये माशाल्लाह नाही अल जाबरी शायर अल हिजाज, ये شكرا. मदीनातुल मुनव्वरा में बहुत बड़ा शायर है माशाल्लाह। كل موجود يا يوتيوب. यूट्यूब में इसका हिसाब भी मौजूद है, मैं आपको टिकटॉक में भी है, मैं आपको इसका लिंक सेंड कर दूंगा, साथ में इसकी जो वीडियो भी सेंड कर दूंगा। شكرا شكرا. السلام عليكم ورحمة الله وبركاته، مساك والله بالخير جميع. تحية طيبة للشيخ بندر السويري أبو ركان، أقول بيض الله وجهك. تحية عطرة للجنة الكريمة، تحية للحضور الرائع، تحية لجمهور الشاعر ناهي الجابري اللي حاضر معنا من المدينة ومن جدة ومن كل مكان، بيض الله وجهكم. بفضل الله عز وجل ثم بفضل جميع من صوت للشاعر ناهي الجابري الحربي وصلنا لهذه المرحلة، ونشكر الله عز وجل عليها. نتمنى أن قدمنا شيء يشرف الشاعر نفسه ويشرف